ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غازى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 9-ئاينىڭ 16-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداشلار. بۈگۈنكى ۋەزىيىتىمىز نېمە دېسەك، ئارىلىقتا سىلەرگە لېكسىيە سۆزلەپ كەلدۇق، مۇھاكىمە قىلىپ كەلدۇق سىلەر بىلەن بىرگە. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بىر ئىش بار، بىر ئىش بار. ئەگەر ئۇنداق بولمايدىغان بولسا، بۈگۈن خەنجىن كېلىمەن دەيدۇ، ئەتە ئەمەلدىن قالىدۇ. بۈگۈن مىنىستىر ۋاڭ يى كېلىمەن دەيدۇ، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى كېلىمەن دەيدۇ، ئەتە قالىدۇ. مۇشۇنداق لېكسىيەلەرنى سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداش. تۈنۈگۈن سۆزلىگەن بىر لېكسىيەدە بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 9-ئاينىڭ 5-كۈنىدىن باشلاپ ئېچىلىشقا باشلىدى. 9-ئاينىڭ 19-كۈنىدىن باشلاپ ئومۇمىي مۇھاكىمە مۇنازىرە باسقۇچى. ئەمدى بۇنىڭ دۆلەت رەھبەرلىرى، پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكىدا ئەمدى بېرىپ قاتنىشىدۇ، نۇتۇق سۆزلەيدىغان بولدى دەپ سىلەرگە يەتكۈزدۇق، ۋەتەنداش. ئەمدى تۈنۈگۈن سۆزلىگەن ۋاقتىدا مەن سىلەرگە ئۇكرائىنانىڭ مەسىلىسى بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا يېتەكچى ئورۇندا تۇرۇشى مۇمكىن دېگەن بىر جۈملىنى سىلەرگە سۆزلىدىم. ئەمدى شۇنداق بىر تەسىراتنىڭ ئىلكىدە قالدىم دەڭە، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن قارايسىزكى، بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا قارىلىدىغان مەسىلىلەر ئۇكرائىنا مەسىلىسىگە بىرلەشتۈرۈپ، تەيۋەن مەسىلىسى. ئەمدى كۆردىڭىزمۇ، نېمىشقا ۋاڭ يى كېلىدۇ، خەنجىن كەتمەيدۇ، خەنجىن كېلىدۇ، ۋاڭ يى، مانا مانداق گەپ ئىكەن، ۋەتەنداش. شۇڭا مۇشۇ نۇقتىدا مەن شۇنى ئېيتايكى سىزگە، مىنىستىر ۋاڭ يى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ بۈگۈنلەردىن بېيجىڭدا ياكى ئافرىقىدا رەئىس شى جىنپىڭ قوبۇل قىلالمايدىغان دەرىجىدە بىر خاتالىق ئۆتكۈزگەنلىكىگە مەن ھازىر ئېيتىمەنكى، ئەمدى ئۆزۈم يالغان. مەن تۈنۈگۈن دېدىمغۇ، بۇ كىشى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىغا كېلەلمەيدۇ، سەۋەب بۇ يەردە بىر ئىش بار دېدىم، ۋەتەنداش. مەن سىزنىڭ تارىختىن بىر مىسال ئېلىپ بېرەي. 1945-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى تۇنجى قېتىم جاڭ جيېشى گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن ستالىن رۇسىيە سوۋېت سوتسىيالىستىك جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى مولوتوف دېگەنلەر موسكۋادا يىغىن ئاچتى، ۋەتەنداش. بۇ دەل ئىككىنچى قېتىملىقمۇ، ئۈچىنچى قېتىملىق رۇس-خىتاي شەرتنامىسى ئىمزالىنىدىغان چاغ. باشقىنى تاشلىۋېتەيلى. بۇ گومىنداڭ خىتايلىرىنىڭ رۇسىيەگە بېرىپ، ستالىن بىلەن جۇڭگو سوۋېت دوستلۇق شەرتنامىسىنى ئىمزالايدىغان ۋاقىت. شۇ ۋاقىتتا موسكۋاغا كىم كىم كەلدى، قاراپ تۇرۇڭ ھە. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرى سۈن كې، جاڭ جيېشىنىڭ ئوغلى جاڭ جىڭگو. بۇ كىشى سۆھبەتكە بىۋاسىتە قاتناشمىدى، ستالىنغا خىزمەت ئىشلەش ئۈچۈن كەلدى. جاڭ جىڭگو. ئۇنىڭدىن كېيىن گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ موسكۋا تۇرۇشلۇق باش ئەلچىسى ۋاڭ جياشاڭ. ئۇنىڭدىن كېيىن مەخپىي ھالدا قاتراپ يۈرگەن جاسۇس. ئەينى چاغدا ئەسلى گومىنداڭنىڭ ئادىمى ھەم كومپارتىيەگە سېتىلغان جاسۇس دېڭ لىچۈن. مۇشۇ قاتارلىق كىشىلەر. كېيىن 8-ئاينىڭ 14-كۈنى دەل شۇ سۆھبەت ئاخىرلاشقاندىن كېيىن موسكۋا جۇڭگو رۇس-خىتاي شەرتنامىسى ئىمزالىنىپ، ئىمزا قويۇلغاندىن كېيىن دېڭ لىچۈن دېگەن موسكۋادىن ئۇيغۇرىستاننىڭ غۇلجا شەھىرىگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. چۈشەندىڭىزمۇ؟ مۇشۇ ۋاقىتتا مېنىڭ دېمەكچى بولغىنىم، تاشقى ئىشلار مىنىستىرى سۈن كې، مەن بۇ شەرتنامىغا ئىمزا قويمايمەن، جۇڭگو تارىخىدا ۋەتەن ساتتى دېگەن ئىسىمغا، نامغا قالمايمەن، مەن كېتىمەن، دەپ موسكۋادىن قايتىپ كەتتى. جۇڭگونىڭ پايتەختى چۇڭچىڭ شەھىرىگە، جاڭ جيېشىنىڭ يېنىغا. جاڭ جىڭگو ئوغلىنى ئەۋەتتى. جاڭ جيېشى، جاڭ جىڭگو، مەن بۇ شەرتنامىغا ئىمزا قويمايمەن، دېدى. قىللا ئۈستىدە تۇرغان ۋاقىت، ۋەتەنداش. خەلقئارا ۋەزىيەت، دۇنيا ۋەزىيىتى، يىراق شەرقنىڭ ۋەزىيىتى، ياپونىيە، ئامېرىكا ئۇرۇشى، ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى دەۋرى. ئىككى دانە ئاتوم بومبىسىنى تاشلىغان دەۋر ئامېرىكا قوشما شتاتلىرى ياپونىيەگە. ياپونىيە تەسلىم بولىدىغان قىلدەك بىر ۋاقىت، ناھايىتى نازۇك ۋاقىت. سەۋەب، رۇسىيە، يەنى ستالىن يىراق شەرققە 1 مىليون كىشىلىك ئەسكەر چىقىرىشى كېرەك. بۇ ئەسكەر ياپونىيەنىڭ كانتون ئارمىيەسى دېيىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۇرۇشۇش كېرەك، ۋەتەنداش. ستالىن شۇنىڭغا ماقۇلدى، شۇنىڭ بىلەن ئۇرۇش كېرەك. بۇنىڭ جەريانلىرى نۇرغۇن جەريانلار. بۈگۈن قىسمەن سىلەرگە سۆزلەۋاتقىنىم، شۇ ۋاقتىدا جۇڭگو سوۋېت شەرتنامىسىنى ئىمزالاشقا ياكى جاڭ جيېشىنىڭ ئوغلى جاڭ جىڭگو قول قويىمەن دېمىدى، قاچتى. ستالىن بىلەن سۆزلىشىپ بولاپلا چۇڭچىڭغا قايتىپ كەتتى. تاشقى ئىشلار مىنىستىرى سۈن كې قاچتى. ستالىن بىلەن سۆزلىشىپ سۆھبەتنىڭ ئاقمايدىغانلىقىنى بىلىپ چۇڭچىڭغا قاچتى. شۇنىڭدىن كېيىن گومىنداڭنىڭ ھەربىي ئادىمى خې يىڭچىن بىر پارچە مەسلىھەت خاراكتېرلىك دوكلات يېزىپ، جاڭ جيېشىغا تاپشۇرۇپ، شۇنداق دېدىكى، ئەگەر بۇ شەرتنامە ئىمزالىمىساڭ، ئەگەر بۇ شەرتنامىگە ئىمزا قويمىساڭ، شىنجاڭ قولدىن كېتىدۇ. تاشقى موڭغۇلىيەلا ئەمەس، شىنجاڭمۇ قولدىن كېتىدۇ. خې يىڭچىننىڭ پىلانى، ۋەتەنداش، كۆردىڭىزمۇ؟ شۇ ۋاقتىدا ئاندىن جاڭ جيېشى ئالدىراپ، موسكۋا تۇرۇشلۇق باش ئەلچى ۋاڭ جياشياڭنى ئەۋەتىپ موسكۋاغا، يا، ۋاي، سۆھبەت مەيدانىغا، موسكۋا تۇرۇشلۇق ئادەم سۆھبەت مەيدانىغا ۋاڭ جياشياڭنى ئەۋەتىپ، رۇس-خىتاي شەرتنامىسىغا باش ئەلچى ۋاڭ جياشياڭ ئىمزا قويدى، ۋەتەنداش. ئەمدى قايتىپ كېلەيلى. بۈگۈن نېمىشقا مىنىستىر ۋاڭ يى، تاشقى ئىشلار مىنىستىرى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا كېلىپ قاتنىشىشقا ئۇنىمايدۇ، داۋاملىق كېلىپ قاتنىشاتتىغۇ. مەسىلەن، يېقىن ئارىلىقتا رەئىس شى جىنپىڭ كېلىپ قاتناشمىدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىغا، ھەممىسىگە ئاساسىي جەھەتتىن مىنىستىر ۋاڭ يى كېلىپ قاتناشتى، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى نېمىشقا كەلمەيدىغان بولدۇڭ؟ چاتاق نەدە؟ مانا پاكىت. بۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي يىغىنىدا ئۇكرائىنا مەسىلىسى يېتەكچى ئورۇندا تۇرغاندەك، ئۇنىڭغا بىرلىشىپ تەيۋەن مەسىلىسى يېتەكچى ئورۇندا تۇرىدۇ. بۈگۈنكى كەلگەن خەۋەرلەردە بۇ توغرىدا كونكرېت مۇنداق، مۇنداق، مۇنداق توختىلىدۇ دېگەن گەپ يوق جۇمۇ، لېكىن. بىراق تەيۋەننىڭ قويۇلۇشىنى ئەمدى ئالدىمىزدا كۆرىمىز. قانداق تەرزدە، قانداق شەكىلدە قويۇلىدۇ، ئالدىمىزدا كۆرىمىز. شۇڭا مۇشۇ سەتچىلىكتىن قېچىپ، مىنىستىر ۋاڭ يى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا كەلمىدى. شۇڭا مۇشۇ سەتچىلىكتىن قېچىپ، ئۆزىنى دالدىغا ئېلىپ، رەئىس شى جىنپىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىغا كەلمىدى. ئىشنىڭ ئېغىرلىق دەرىجىسى قەيەرگە يېتىپتۇ، ۋەتەنداش؟ بۈگۈن بۇ لېكسىيەلەرنى سىلەرگە تاپشۇرىمىز. تارىختىكى مىسالنى ئالدىم، بۇنىڭ بىلەن ئىككىسىنى سېلىشتۇرۇپ كۆرۈڭ، ئوخشاشلا. بىرىنچى قېتىمقى كۆرۈنۈش 1945-يىل 8-ئاينىڭ 14-كۈنى موسكۋا. بۇ قېتىمقى كۆرۈنۈش 2023-يىل 9-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى نيۇ يورك شەھىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنى. ئارىلىقتا 74 يىل، 80 يىل ئۆتتى. قاراپ تۇرۇڭ ھە، ۋەتەنداش. ئىشنىڭ قانداق كېلىدىغانلىقىنى ۋە قانداق تەرەققىي قىلىدىغانلىقىنى مۇشۇنىڭدا كۆرۈۋالسىڭىز بولىدۇ. ما مېنىڭ بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەدىن ئەۋۋەل سىلەرگە سۆزلىگەن كىرىش سۆزۈم، سىلەرگە سۆزلىگەن لېكسىيەم كىرىش سۆزۈم بولسۇن، ۋەتەنداش. ھازىر ئەمدى ئەھۋال مۇشۇ دەرىجىدە. شۇڭا ھازىر تۈنۈگۈن نېمە دېدۇق؟ يەتتە نەپەر گېنېرال قولغا ئېلىندى بۈگۈن. بىر تور بېتىنىڭ تېلېۋىزىيەسى بۇ ئادەم سەككىز نەپەر گېنېرال ئىكەن. ئويلاپ بېقىڭ، قولغا ئېلىنغىنى. ۋاڭ يىمۇ تەكشۈرۈش ئۆتتى دېگەنگە ھازىر مەن دېدىم، ئىشەنمەيمەن، بۇ يالغان. پەقەتلا يىغىنغا كەلمەسلىك ئۈچۈن تېپىۋاتقان باھانە. مەن شۇنداق قارايمەن. ۋاڭ يى ئوڭ قول، رەئىس شى جىنپىڭنىڭ ئوڭ قولى، ئۇ ئالدىراپتۇ دەپ، ئۇنداق خاتالىشىدىغان ئادەم ئەمەس، ۋەتەنداش. پەقەت يىغىنغا كەلمەسلىك، قانداقتۇر بىر نېمىگە ئىمزا چەكمەسلىك ياكى نەق مەيداندا ئولتۇرماسلىق ئۈچۈنلا ئۇ باھانىنى تېپىپ چىقتى دەيلى. ھازىر سەككىز نەپەر گېنېرال قولغا ئېلىندى. دەيلى، تەيۋەنگە ھۇجۇم قىلىمەن دەپ تەييارلىق قىلىۋاتىدۇ، ئۇنىمۇ دەيلى. بۇ گېنېراللارنى قولغا ئالساڭ، كىم بىلەن قىلىسەن ئۇرۇشنى؟ ئىشنىڭ مۇرەككەپلىك دەرىجىسى ھازىر جۇڭگودا پارتىيە ئىچىدىكى مۇرەككەپلىك، ئارمىيە ئىچىدىكى مۇرەككەپلىك ھازىر پاتپاراق، پاتپاراقتا داش قايناق بولۇپ كەتتى، ۋەتەنداش. ھازىر تور بەتلىرىنىڭ ھەممىسى شۇ گەپ، داش قايناق بولۇپ كەتتى. مانا بۇ كىرىزىس. ئەمدى سىلەر لېكسىيىمىزنىڭ داۋامىنى كۆرۈڭ.